لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2022-يىل 3-ئاينىڭ 7-كۈنى. ئەندىكى ماۋزۇ مۇنداق. ئامېرىكا زايوم نازارەت، يەنى پاي چەك نازارەت كومىتېتى ئامېرىكىدا بازارغا چىققان 250 يۈرۈشلۈك جۇڭگو شىركەتلىرىنى بازاردىن قوغلاپ چىقىرىدىغان بولدى. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 6-كۈنى ۋەنۋېي تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 2020-يىلنىڭ باشلىرىدا روشىن كافې بوغالتىر سەتچىلىكى توغرىسىدىكى خەۋەر ئۇنىڭ ئامېرىكىدىكى پاي چەك شېرىكلىرىنى، يەنى ھەسسىدارلىرىنى بۇ شىركەتنىڭ پاي چەك باھاسىغا بىراقلا چۈشۈپ كەتتى. روشىن كافې، ئىنگلىزچىسىنى تاپالمىدىم ئىسمىنى، بىر مەسىلىنى گەۋدىلەندۈردى. ئامېرىكىدا مەبلەغ سالغۇچىلار جۇڭگو شىركەتلىرىنىڭ مالىيە ئەھۋالى توغرىسىدا نېمىلەرنى بىلىدۇ؟ لېكىن بۇ شىركەتلەرنىڭ پاي چەكلىرى ئامېرىكىنىڭ پاي چەك سودا بازىرىدا ئىختىيارىي سودا قىلالايدۇ. بۇ ۋەقە كىشىلەرنىڭ گۇمانىنى قوزغىدى. ئامېرىكىدا بازارغا چىققان جۇڭگو شىركەتلىرى يەنە باشقا كىرىزىسكە دۇچ كېلەمدى يوق؟ ئەينى چاغدا ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى چەت ئەل شىركەتلىرى مەسئۇلىيەتنى سۈرۈشتە قىلىش قانۇنى ماقۇللاپ، روشىن شىركىتىدە يۈز بەرگەن ۋەقەلەرنىڭ قايتا تەكرارلىنىشىنى چەكلىگەن ئىدى. بۇ قانۇن لايىھە، دېمەك، جۇڭگو شىركەتلىرىگە ئەڭ ئاخىرقى ئۇلتىماتوم تاپشۇرۇش دېگەنلىك ئىدى. يەنى ياكى ئامېرىكىدا بازاردىن چېكىنىش، چېكىنىپ چىقىش، ياكى ئامېرىكىدا بازارغا چىقىدىغان بولساڭ، چەت ئەل شىركەتلىرى ئەمەل قىلىش كېرەك بولغان بوغالتىرلىق ئىشلىرى ئۈچۈن يورۇق، ئاشكارا بولۇشۇڭ كېرەك. بوغالتىرلىق ئىشلىرىدا ئوچۇق، يورۇق، ئاشكارا بولۇشۇڭ كېرەك. ياكى ئامېرىكىدا بازاردىن چىقىسەن. ھازىر بۇ مەسىلە نازارەت ئورگانلىرىنىڭ قولىدا. ياكى ئامېرىكا پاي چەك سودا كومىتېتىنىڭ رەئىسى جېنسلېرنىڭ قولىدا. جېنسلېر يېقىندا ئەندى سېرۋېرنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا، يېڭى ئەھۋال بىلەن تەمىنلىدى. بىز جۇڭگو بىلەن ياخشى سۆھبەت ئېلىپ باردۇق. جېنسلېر ئامېرىكىدا بازارغا چىققان شىركەتلەرنىڭ بوغالتىرلار نازارەت كومىتېتىدا سۆزلىگەن سۆزىدە شۇنداق كۆرسەتتى. بۇلارنىڭ ھەممىسى جۇڭگو ئەمەلدارلىرىغا باغلىق ئىدى. باغلىق دېدى. ئۇ يەنە مۇنداق دېدى: جۇڭگو سىياسىتىنى ئۆزگەرتىدىغان بولسا، بۇ يەردىكى سىياسەت سىياسىتىمۇ ياكى جۇڭگونىڭ پۈتۈن دۆلەت سىياسىتىنى بىلگىلى بولمايدۇ، ئاشۇنداق دەپتۇ. جۇڭگو سىياسىتىنى ئۆزگەرتىدىغان بولسا، چىقىش يولى بار. ئۇنداق بولمايدىكەن، ئۇنداق بولمايدىكەن، جېنسلېر مۇنداق كۆرسەتتى. تەخمىنەن 250 يۈرۈشلۈك جۇڭگو شىركىتى ئامېرىكىدىكى سودا تىجارىتىنى توختىتىش كېرەك. بۇ ئەھۋال 2024-يىلى يۈز بېرىشى مۇمكىن. ئەمدى 2-ئاي تۈگىدى، 2002-يىل تۈگىدى دەڭ ئەمدى ئۇنى. 2023-يىل بىر يىل ئۆتكەندىن كېيىن جۇڭگونىڭ 250 شىركىتى، ئامېرىكىدا بازارغا چىققان شىركىتى بوغالتىرلىق ھېسابات مەسىلىسى تۈپەيلى ئامېرىكىدا بازاردىن چېكىنىدۇ، دېدى. يەنە بىر خەۋەر. ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى داۋاملىق يامانلىشامدۇ؟ مىنىستىر ۋاڭ يى جاۋاب بەردى. ئامېرىكا ھىندى تىنچ ئوكيان رايونىدا ناتو مەسەللىك ئاسىياچە ناتو قۇرماقچى بولۇۋاتىدۇ. دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 7-كۈنى دوۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. بۈگۈن 7 كۈن بولدى، جۇڭگودا ئىچكى قۇرۇلتاي ئېچىلىۋاتىدۇ، بۇنى بىلىسىلەر. قۇرۇلتاي مەزگىلىدە چەت ئەل مۇخبىرلىرىغا سۆھبەت بايان قىلىش بۇ ئادەتقۇ ئەمدى جۇڭگولۇق ئۈچۈن ئېيتقاندا. شۇ سۆھبەت بايان قىلىشتا جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى ۋاڭ يى مانا مۇشۇنداق مۇخبىرلارغا مۇشۇنداق جاۋاب بېرىپتۇ، ۋەتەنداشلار. بېيجىڭ ۋاقتى 3-ئاينىڭ 7-كۈنى جۇڭگودا ئىچكى قۇرۇلتاي مەزگىلىدە مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى ئامېرىكىنىڭ ھىندى تىنچ ئوكيان ئىستراتېگىيەلىك سىياسىتىنى تەنقىد قىلىپ، ھىندى تىنچ ئوكيان رايونىدا ناتو شەكىللىك ئاسىياچە ناتو قۇرماقچى بولۇۋاتىدۇ، دەپ كۆرسەتتى. مۇخبىر سوئال قويدى. ئامېرىكا دەل ھازىر ئاسىيا تىنچ ئوكيان رايونىدا ئىستراتېگىيەلىك ئېغىر نۇقتىغا ئايلاندۇردى. يەنى ئاسىيا تىنچ ئوكيان رايونىنى ئىستراتېگىيەلىك ئېغىر نۇقتىغا ئايلاندۇردى. ئالىملار مۇنداق ھېسابلاۋاتىدۇ. بۇ ئارقىلىق جۇڭگونىڭ تەسىر كۈچىنى چەكلەيدۇ. ھىندى تىنچ ئوكيان رايونىدا تۆت دۆلەت ئۇقۇمىنى جۇڭگو قانداق باھالايدۇ؟ بۇ ئۇقۇم بۇ رايونغا قانداق تەسىر ئېلىپ كېلىدۇ؟ مۇخبىرنىڭ سوئالى. ۋاڭ يى، مىنىستىر ۋاڭ يى جاۋاب قايتۇردى، جاۋاب. ئامېرىكىنىڭ ھىندى تىنچ ئوكيان ئىستراتېگىيىسى دەل ھازىر گۇرۇھۋازلار سىياسىتىنىڭ باشقىچە ئاتىلىشى بولۇپ قالدى. ئامېرىكا گېئوپولىتىكىلىق ئېلىشىش، سىياسەت بىلەن ئېلىشىش ئويۇنى ئويناۋاتىدۇ. يەنى رايون دائىرىلىك گېئوپولىتىكىلىق سىياسەت بىلەن ئېلىشىش ئويۇنى ئويناۋاتىدۇ. بەش كۆزلۈكلەر ئىتتىپاقىنى كۈچەيتىۋاتىدۇ. تۆت تەرەپ فۇنكسىيىسى بازارغا سېلىۋاتىدۇ. يەنى تۆت تەرەپ فۇنكسىيىسى بازارغا سېلىۋاتىدۇ. ھەمدە ئۈچ تەرەپلىك بىخەتەرلىك، شېرىكلىك مۇناسىۋىتىنى تىكلەۋاتىدۇ. كەچۈرۈڭلار، تىكلەۋاتىدۇ. ئامېرىكىنىڭ ئاسىيا تىنچ ئوكيان رايونىدا ئوتتۇرىغا قويغان 54-32 بەلگىلىك ۋەزىيەت ئالدىنقى سەپ سىياسىتى بەختنىڭ ساداسى ئەمەس، بەلكى بۇ رايوننىڭ، ھىندى تىنچ ئوكيان رايونىنىڭ مۇقىملىقى، تىنچلىقىغا باشلاپ كېلىۋاتقان ئاپەت پەيدا قىلغۇچى كەلكۈندۇر. ئامېرىكىنىڭ 54-32 بەلگىلىك ۋەزىيەت ئالدىنقى سەپ سىياسىتى بەختنىڭ ساداسى ئەمەس، بەلكى بۇ رايوننىڭ مۇقىملىقى، تىنچلىقىغا باشلاپ كېلىۋاتقان ئاپەت پەيدا قىلغۇچى كەلكۈندۇر. جۇڭگونىڭ مىنىستىرى ۋاڭ يى مۇخبىرلارنىڭ قويغان سوئالىغا شۇنداق جاۋاب بېرىپتۇ، ۋەتەنداش.